تۈركىيەدە ماگىستىرلىقتا ئوقۇۋاتقان شەرقىي تۈركىستانلىق ئوقۇغۇچى مۇھەممەد ئاتا-ئانىسى ۋە قېرىنداشلىرىنىڭ خىتاي كوممۇنىستلىرى تەرىپىدىن سەۋەبسىز تۇتقۇن قىلىنغانلىقىنى ئاشكارىلىدى. قەھرىمانماراش سۈتچى ئىمام ئۇنىۋېرسىتېتى سىياسەت ئىلمى ۋە خەلقئارا مۇناسىۋەت كەسپىدە ئوقۇۋاتقان مۇھەممەد، مەن ئائىلەمدىن ئايرىلغان ۋاقىتتا شەرقىي تۈركىستاندا ۋەزىيەت بەك خەتەرلىك ئىدى. مەن بۇ يەردە ئوقۇۋاتىمەن، لېكىن خىتاي مېنىڭ بۇ يەردە ئوقۇۋاتقانلىقىمنى باھانە قىلىپ، ئاتا-ئانام ۋە قېرىنداشلىرىمنى سەۋەبسىز قاماپ قويدى، دېدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ھەيئىتى ئامېرىكا پارلامېنتىدا ئۆتكۈزۈلگەن ئاخبارات ئېلان قىلىش يىغىنىغا ئىشتىراك قىلدى. 11-ئۆكتەبىر ئۆتكۈزۈلگەن يىغىندا ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتى ۋە ھەل قىلىش چارىلىرى مۇزاكىرە قىلىندى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكى ئامېرىكا، ئاۋسترالىيە، يېڭى زېلاندىيە، ئەنگلىيە ۋە كانادانىڭ خىتايغا قارشى ئىستىخبارات ھەمكارلىقى ئورناتقانلىقىغا دائىر ئۇچۇرلار ھەققىدە پۈتكۈل تەرەپلەر سوغۇق مۇناسىۋەت ئۇرۇشى ئېڭىدىن ۋاز كېچىشكە چاقىردى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكى لو كاڭ مۇناسىۋەتلىك دۆلەتلەرنىڭ خىتاينىڭ تەسىرى ۋە مەبلەغلىرىگە قارىتا خەلقئارالىق ئالدىنقى سەپ قۇرغانلىقى ھەققىدىكى خەۋەرلەرگە قارىتا بارلىق تەرەپلەرنى سوغۇق مۇناسىۋەت ئۇرۇش ئېڭىدىن ۋە ھېچقايسى تەرەپ غەلىبە قىلالمايدىغان ئويۇنلاردىن ۋاز كېچىشنى ئۈمىد قىلىمىز، دېدى. دۇنيا بانكىسى باشلىقى جىم يۇڭ كىم سەئۇدى ئەرەبىستاندا ئۆتكۈزۈلىدىغان كەلگۈسىنىڭ مەبلەغ تەشەببۇسى ناملىق يىغىنغا قاتناشمايدىغانلىقىنى بىلدۈردى. يىغىن كۈن تەرتىپى بويىچە سۆز قىلغۇچىلار ئارىسىدا يەر ئالغان كىم سەئۇدى ئەرەبىستاننىڭ چوڭ ئۈمىد بىلەن باشلىغان پائالىيەتلىرىگە قاتناشمايدىغانلىقىنى ئېلان قىلغان ئاخىرقى كىشى بولدى. ئەنگلىيە ۋە رۇسىيە ئارىسىدا يېڭى بىر دىپلوماتىيە كىرىزىسى يۈز بەردى. رۇسىيەنىڭ ئەنگلىيەدە تۇرۇشلۇق باش ئەلچىسى ئالېكساندىر يۇكاۋېنكو مارت ئېيىدا ئىككى دۆلەت ئارىسىدا يۈز بەرگەن سكرىپال كىرىزىسى سەۋەبلىك قايتۇرۇلغان دىپلوماتلارنىڭ قايتىشىغا رۇخسەت بېرىلمىگەنلىكىنى بىلدۈردى. ياكاۋېنكو ئەنگلىيە ھۆكۈمىتى ئەنگلىيەگە كېلىدىغان دىپلوماتلىرىمىزغا رۇخسەت بەرمىگەنلىكى ئۈچۈن بوش قالغان بۇ ئورۇنلارنى تولدۇرالمايمىز، دېدى.